बिस्मिल्लाहिर्रहमानिर्रहीम। वकानू युसिर्रून अलल हिन्सिल अज़ीम वकानू यक़ूलून इज़ा मितना वकुन्ना तुराबन व इज़ामा अइन्ना लमबऊसून अव आबाउना अलअव्वलून क़ुल इन्नल अव्वलीन वल आखिरीन लमजमूऊन इला मीक़ाति यौमिन मालूम सुम्मा इन्नकुम अय्युहद्दाल्लूनल मुकज़्ज़िबून लआकिलून मिन शजरिन मिन ज़क़्क़ूम फमालिऊन मिनहल बुतून। द ज़क़्क़ूम नबता सुखपल खीट डकवई फशारिबून अलैहि ब्याबस्कई पदीद पासा मिनल हमीम गर्म उब फशारिबून शुरबल हीम दा गर्म उब बदासिस्कई लगतगे उख और तगे हैवान चसंग उबस की हीम दा अगा जनावर तवई च इंतहाई तगई और राशि और ब्यापो बंद न मड़ेगी। अलहयामु ताउन तुशबिहुल इस्तिस्का दयो बीमारी दा इस्तिस्काम बीमारी दा चोबस किसकी और सड़े मड़ेगी ना अगा उखान च कम तगी हुई दागई पशान बदई दागर में उबस की। हादा नुज़ुलुहुम दादा ज़क़्क़ूम खुराक और बरफ दागर में उब दादा दई मिल मस्यादा यौमद्दीन द क़यामत परस नुज़ुली वर्त तहक्कुमन हुई मिल मस्या ख्वागी तो वही चाहे कि मिलमा एजाज व इकरामी पदे के खुदा दई तोहीन ने नहनु खलक़नाकुम मा तासु पैदा कड़ी वही फलौला तुसद्दिक़ून तासु वाली तस्दीक न कोलू दरज़ द क़यामत याद अमाद खल्लाक़ियत तस्दीक मुवल्ल न कोलू। अफराअयतुम मा तुमनून आया विने यगशे चकम तासु गुर्दवई पर रहिम की अमना युमनी इमना माना द मनई कतरात रहिम तरसवल अमना युमनी इमनाअन अफराअयतुम मा तुमनून ए तुसब्बून फिल अरहाम अअंतुम तख्लुक़ूनहु द बचे तासु पैदा को अम नहनुल खालिक़ून। खल्क माना रूह अचवल दादा अल्लाह तबारक व तआला कब्ज़े कुदरत के दा अला लहुल खल्क़ वल अम्रु नहनु क़द्दरना बैनकुमुल मौत वमा नहनु बिमस्बूक़ीन और नहीं मुंगा मग़लूबा चता सुबह साबिक़ीन ये यो ज़मंगना व उतख्ते यो तालिब बल तालिब पसे मंडा वही अगर यो तिलाड़ उतख्ते दो दा मस्बूक दल तक रुस्त पातिशु कमजोर सड़े तेज रफ्तार पसे न रसी कला ना कला दा तसाबुक की तसाबुक का बरदम यो तसाबुक द सेकुल शो न चकम माख के लाशे गनूर ते रुस्त पाती भी द रब्बुल आलमीन न सोक तख्ते दे नशी चमंगा बमंडा वो और दा अल्लाह तबारक व तआला ज़ात पर रुस्त पातिशी अल्लाह ताला कादिर मुतलक ते दहगा दागे कमाल कुदरत तसोकम नशी तख्ते दे मंगा नुयु मग़लूबा वमा नहनु बिमस्बूक़ीन ए वमा नहनु बिमग़लूबीन अस्सब्क़ु किनायतुन अनिल ग़लबा शायर वही का अन्नक लम तुस्बक़ मिन अद्दहरि मर्रतन इज़ा अंत अदरक्तल्लज़ी कुन्त ततलुबु तचरे उसिज तलब क्या गदे ब्यामुन तो नुदामो है चीज़ मस्बूक़ मना कमाल हासिल अवल दा कमाली गलबदा सबकत का अन्नक लम तुस्बक़ मिन अद्दहरि मर्रतन तचरिम ने मग़लूब शवे पदमाना की इज़ा अंत अदरक्तल्लज़ी कुन्त ततलुबु इंसान चखपल मतलूब ब्यामु में पहर तरीक़ा चीवी दे गालिब है ने तासु ज़मुना मुंगा नहीं मस्बूक़ीन और तासु ने साबिक़ीन वमा नहनु बिमस्बूक़ीन मुंगा नहीं मग़लूबा पदे खबर अन नुबद्दिल अम्सालकुम व नुनशिअकुम फीमा ला तालमून चिज़बा बदल कमा अम्सालकुम अम्साल स्तासु का अल्लाह वारी स्तासु पदे बनोर कौमुन रावली इ यशा युज़हिबकुम व याति बिआखरीन या मंगा नहीं मग़लूबा च मंगा स्तासु शिकलू न बदल को अम्सालकुम न मुराद नुग़य्यर वजूहकुम नुग़य्यर सिफातकुम और वनुनशिअकुम फीमा ला तालमून और तासु पैदा को पागा सिफतुनु चता उस्ता मालूम अडु नदी यानी नजअलुकुम क़िरदतन व खनाज़ीरा
منگا پدی قادر ایو چستاسو انسانی شکل بدل کو او حیوانی شکل در کو درتا. وَلَقَدْ عَلِمْتُمُ النَّشْأَةَ الْأُولَى تاستا رنبنے پیدائش معلوم دے نوالد آغین نصیحت ناصل ہوئی کم رب العالمین جل جلالہو چتاسو پڑھن بھی نشأت پیدا کئی نو دوبارہ جون دے کو لگتا سا مشکل لی فَإِنَّ الْأَمْرَ بَيْنَ الْكَافِ وَالنُّونِ افرائیتم آیا وینئی ما تحرسون اگا شے چتاسو پٹو کی کرئی حرسا یحرسو مانا پٹے کرن یعنی حینما انتم تلقون البذرہ فی المزارع مزارع کی چو تخمنو غردوئی انتم تزرعونہو دغا فصل تاسو زرغونوئی ام نحن الزارعون لو نشاء لجعلناه حطاما فظلتم تفکہون. پیغمبر علیہ السلام حدیث تے پیغمبر علیہ السلام وی لا یقولن احدکم زراتو دا زراتو ٹھکے بنوے بل علیہ ان یقول حرستو حرستو مانا مکہ کہ تخم غرزول او زرع او زرغنول دا اللہ تبارک و تعالی خاصلہ اانتم تزرعونه اے اانتم تنبتونه ام نحن الزارعون بل انت یا ربنا تزرعون لنا لو نشاؤکم غوارو لجعلنا حطاما منگا با اگر دو دا فصل چورا چورا برنا پہ آفت و گلائی رو ورو او دا فصل بدر تا چورا چورا کو حطاما منا حشیما لا ينفع به احد فضلتم تفکہون پس او بگر دیتاسو تعجب کون کی یا فضلتم تفکہون اے سرتم نادمین علی ذالک انا لمغرمون او بیا بوائی چی منگتا خود تاوان رو رسیدو منگا خودیر دا تاوان و دا غرامت مالکان شو بلکہ بعد خلق وی نحن محرومون منگا خود لگیار دا غلی او دا نعمتون محروم شو. افرائیتم آیا وینئی تاسو الماء الذي اغب تشربون چسکئیے اانتم آیا تاسو انزلتموه من المزن دا بتاسو نازل کړي دي دا وریځونه مزن اغسپینو وریځو ته وای چې کوم باران وری ام نحن المنزلون لو نشاء کم غواړو جعلناه اجاجا منګه بدا وبدر ته ترخیکو دا بارانو با چې د ډیرو بیمارو د پاره علاج دی ډیر عرب باران ته لولوي لوخیخي د باران او بجمع کی کالو سرغو به استعمالی روایت کې راځي چې دا او مبارکي دی د ډیرو بیمارو علاج دی لو نشاء کوم غواړو جعلناه او بغردو دا بد باران اجاجن مرن ترخی زهر فلولا تشکرون. افرائیتم النار اللتی آیا وینئی تاسو آغاور تورون چی تاسو بلوئی اانتم انشاتم شجرتها جدی ونی تاسو پیدا کردی دی مرخ او دا عفار بوٹی اگا بوٹی دی چی پیو بل راک آگی نو دا غین اور پیدا شی پا ہندوستان کے دا غشین باس دا پا چڑوکای بانے ہوئی او بیا پیو بل راک آگی نو دا غین لمبا پیدا شی حالانکہ چرتا شنا ونا او چرتا پاگئی کہ دا اور لمبا دا اللہ تعالی قدرت کاملہ دے. ام نحن المنشئون او کمونگا پیدا کون کیو نحن جعلناها مونگا اگر دولو دا اور تذکرتن یادول دا جہنم دا اور دا پارا دا دی اور نا دا جہنم اور رایات کئی دا دی اور تاو دمرا ندے دا جہنم دا اور تاو دینا او یا درجی زیاد تے ومتاعن امگا گردول دا دا اور نفع للمقوین دا مسافر دا پارا مسافر چپا زنگل کیوی نو دا دان دا گرمولو دا پارا گئی اورون بلی قوا اصلیت کے زنگل تاوی اقوى الرجلو اے دخل فی القوا یو سڑے زنگل کے روان شو نو متاعن من دا نفع دا مسافر دا پارا مقیمینم تے نفالی لیکن زیادہ نفع دا اورنا اگا مسافر لی تمام اشباہ
په ځنګلو کې اور بلیږي او په هغې باندې ځان ګرموي، په کورونو کې خو تا ځان په بړستن کې ګرم کو، په مکان کې والده کې څه نه وي. زمونږ هم یو شپه راغلې وه په نوشکي کې، سخته یخني وه، په دې لاره راتلم، تمامه شپه اور ته مو شپه تېره کړې وه، ځنګلو خشاک ماښام کې ملګرو را جمع کو، تمامه شپه دا شا به مو یخه وه، لاسونه او کله به مو ورته شا اور ته ونیوله. نو زیاته فایده په ځنګلو کې مسافر د اور نه علي، خاص کر چې د جمعې ایامي. فسبح باسم ربک العظیم فلا اقسم بمواقع النجوم. زما د قسمی کلمه د لا د اقسمونه مخکې د تاکید دپاره راځي، بله هېڅ خبره نه ده مګر دا ده زما د قسمی بمواقع النجوم، هغه ځایونو د ستورو باندې چې په کوم طرف باندې دغه ستوری غروب کېږي. د نجم نه مراد لوی نجم شمس او قمر دی او دارنګې نور ستوري دي، د دی د غروب چې کوم ځایونه دي او منازل دي. یا د نجوم نه مراد نجوم القرآن دي، دا قرآن پاک نجمن نجمن آیتن آیتن سورتن سورتن نازل دی، نجم حسی ته وي. وانه لقسم، یقینا دا قسم نے لو تعلمون عظیم، انه لقرآن کریم فی کتاب مکنون، دا قرآن په لوح محفوظ کې دی. دا تمام آسمانی کتابونه که تورات ده که انجیل ده که زبور ده که صحیفی ده او که قرآن پاک ده، دا د لوح محفوظ نه را منتقل شوی دی. ا کتاب مکنون ده یعنی محفوظ ده، لا یمسه او د قرآن مجید ته بلاس نه لګي الا المطهرون مگر پاکیزه خلق. یا لوح محفوظ تا فرشتي لاسونه لګي بل څوک هلته رسای نشي کولی. دغه وجه نه علما لیکي چې د قرآن مجید مسح کول بغیر د اودس نه دا مکروه تحریمي دی. اودس چې د وینو له قرآن مجید راوچت کا. المطهرون من الجنابه ومن الحدث، چې حدث اکبر او اصغر دواړو نه پاکیزه وي. تنزیل من رب العالمین افبهذا الحدیث انتم مدهنون. آیا د دې کتاب او د دې قرآن مجید باره کې انتم مدهنون تاسو لګیا ده مداهنت کوئ او د دې تکذیب کوئ. وتجعلون رزقکم او تاسو ګرځولی د خپله برخه دغه انکم تکذبون، ستاسو په قسمت کې صرف تکذیب ده، د تکذیب نه علاوه بله خبره من د کړي دی او که نه. وتجعلون حظکم وتجعلون رزقکم انکم تکذبون، چې تاسو د دې قرآن مجید تکذیب کوئ، ستاسو په قسمت کې د انکار هغه برخه لیکلې شوې ده. فلولا اذا بلغت الحلقوم وانتم حينئذ تنظرون. فلولا ترجعونها، تاسو ولې د دغه مړي روح نشئ واپس کولی کله چې ورسیږي دغه روح الحلقوم مرۍ ته، د انسان سا چې کله وځي او دغه نفس دغه حلقوم ته راشي. وانتم یا اهل البیت ویا ورثة المیت، ای د مړي ملګرو او د مړي ورثو تاسو خو ناسي او تاسو ګورئ چې د مړي لګیا دی ساوځي. وانتم حينئذ تنظرون وانتم لا تقدرون على منع الروح من خروج الجسد. شابه کنه زور لګوي چې فرشتي دغه روح کو نه باسي. فلولا ترجعونها اذا بلغت الحلقوم وانتم يا اهل البيت يا ورثة الميت حينئذ تنظرون ولا تقدرون على دفعه ونحن اقرب اليه، من قریب یو دغه محتضر الموت ته. الیه کې ضمیر هغه سړی ته راځي ده چې محتضري قریب الموت، من قریب یو دغه مړي ته. منکم ایها الحاضرون ولكن لا تبصرون، تاسو نه وینئ. فلولا ان کنتم غیر مدینین، کچره دا خبره ټیک وي کافرانو وي مونږ غیر مدینین یو، زمونږ د اعمالو سزا به مونږ ته نشي راکېدی. مدین معنا محاسب، مدین معنا مجزیون. فلولا ان کنتم کنی تاسو غیر مدینین غیر محاسبین،
نو بیا ولی تاسو ترجعونها دغه نفس نشي واپس کول خپل مقرته ان کنتم صادقین که تاسو دا وایي چې لا باس ولا حساب ولا نشور دغه ټول را جمع شي او دغه نفس دغه بدن ته بیا واپس کوي التمغه د لولا معنا چې کوله فلولا ترجعونها دغه تعلق دې سره ده ان کنتم صادقین فی انه لا باس ولا نشور ولا حساب فإما إن كان كويدغ متوفى من المقربين فروح وريحان وجنة نعيم فله راحة روح بمعنى راحة سرا وريحان جد پر رزق حسن دے ریحان رزق حسن تو اور ریحان گل ریحان تم وی کشمالو تا وجنة نعيم واما ان كان او كويدغ محتضر دغه متوفى من اصحاب اليمين فسلام لك من اصحاب اليمين دا خلاصه صورت مختی ویل شیو چې وکنتم ازواجا ثلاثه تاسو باغه میدان کې به پدریو قسمونو باندې تقسیمی هغه دو ټولی د سعداو یو ټوله د اشقیاو دغه نتیجه دار وته فسلام لك من اصحاب اليمين واما ان كان او کوي دغه محتضر دغه میت من المكذبين الضالين شغا اصحاب الشمال فنزل اسم المستعد دا من حميم دگرم ابونا وتسلية جحيم او داخل دل دی جهنم تا صلى يصلي تسلية امانا دا داخل دو سر او مجرد دا سمعان راتلو صلي يسلا سيسلا صغيرا ان هذا لهو حق اليقين فسبح باسم ربك العظيم دا آیت نازل شو رسول الله مبارک کو فرمائل اجعلوها في ركوعكم او سبح اسم ربك الاعلى چراغ رسول الله اجعلوها في سجودكم منگا پر رکوع کے سبحان ربی العظیم وایو او پر سجدہ کے سبحان ربی الاعلى بسم الله الرحمن الرحیم سورت الحدید وی دیکھ دا الحدید چکے پپنوشتم آیت کے راغلے دے بسم اللہ الرحمن الرحیم دا سورت موضوع طریق حصول سلطنت بادشاہی فکم طریقہ بانے حاصلی گی بادشاہی با پا طاقت او پا قوت او پا اسلحہ او پا جہاد بانے حاصلی گی سبح للہ پاکی بیانی اللہ تعالیٰ تا ما فی السماوات تمام کائنات چپ آسمانونو کی دی والارضی او چپ ازمکہ کی دی کلمہ دا ما ذوی الروح او غیر ذوی الروح دا پارم مستعملی گی سبح للہ قرآن مجید کی دا سبحت کے کلم ماضی راشی کل یسبحو راشی کل مصدر راشی سبحان الذي اسرا بعبده کل امر راشی لک سبح سبح اسم ربی الاعلی دی کی دیتا اشارہ دا چھ موجودات دا ابتدانا تر انتہا پوری دا اللہ تبارک و تعالی تسبیح ہوئی طوعا او کرہن وَإِن مِّن شَيْءٍ إِلَّا يُسَبِّحُ بِحَمْدِهِ او تسبیح عام دے چھ بلسان الحالی او بلسان القالی تمام کائنات ثناوی اللہ تعالی تا فاسمانوں اور پزمکوں کی وسخرنا مع داود الجبال يسبحن وهو العزيز الحكيم حسن بصری وئی چې دا ونی تسبیح الوی چې پریکړی نی چې دا ونی نه خران دا پریکا بس هغه شوا بیا تسبیح نه وئی کانه چروغي تسبیح وئی چې پمن دماغ کو بیا تسبیح نه وئی دا خود دا حسن بصری ځکه یو میز پروتو چا دا حسن بصری نے تپوس کو چې دا سنا وئی یو زمانہ کې ویلا سمانا چې کله دا لرګي ونه کې خرانګ وا نو دی ویلو بیا چې پریکو تخطیط جوړی کی لیکن حافظ ابن کثیر اور نور مفسرین وایي چې نه د دې تعلق د جماعت او د غیر جماعت سره نه ده روح پکې ویو کني وی هر یو شی د الله تعالی ثنا وي ځکه چې د داوود علیه السلام بارک راځه چې وسخرنا مع داوود الجبال يسبحن
और हालांकि जबल आखो जामिद दे पर जबल के रूह काने में मातमी और तामीम दे नदा खबर कबीरा चिरा अल्लाह ताला सना तमाम कायनात हुई। वहुवल अजीजुल हकीम लहू मुल्कु समावाति वल अर्द युहयी व युमीत वहुवा अला कुल्लि शैइन कदीर। अल्लाह ताला पार से कादिर है बिमा काना व बिमा यकूनु। हुवल अव्वलु अल्लाह ताला अव्वल है फलैस क़ब्लहु शैउन अज़ली है वल आखिरु फलैस बादहु शैउन अल्लाह ताला अज़ली और अबदी है। अल बाक़ी बाद फनाए कुल्ल शैइन कुल्लु मन अलैहा फ़ान व यब्क़ा वजहु रब्बिका ज़ुल जलालि वल इकराम वज़्ज़ाहिरु वल बातिनु। अल्लाह ताला ज़ाहिर दे पे एतबार द कुदरतुन सरा और बातिन दे पे एतबार द ज़ात सरा। ला तुद्रिकुहुल अब्सार व हुवा युद्रिकुल अब्सार। या अज़्ज़ाहिर को माना दा अल गालिब अल्लाह ताला गालिब है और अल बातिन यानी गैर मुद्रक बिल हवास ते पर हवास उदागे इदराक न शिकोले। तो दिल में तो आता है समझ में नहीं आता बस जान लिया मैं तेरी पहचान यही है ला युहद्द वला युतसव्वर वहुवा बिकुल्लि शैइन अलीम। हुवा अल्लज़ी अल्लाह ताला ज़ात खलक़ अस्समावाति वल अर्द फी सित्तति अय्याम पशपग रज़ु के रज़ु न मुराद कम रज़ी दी इलाही रज़ी इन्ना यौमन इंद रब्बिका कअल्फि सनतिन मिम्मा तउद्दून औ कना दगा अय्याम माहूदा सुम्मा इस्तवा अलल अर्श यअलमु मा यलिजु फिल अर्द। अल्लाह पेजनी अगर सिजुना चकम दाखिलेगी पज़मका के जमींदार दाने उगुर्दई पज़मका के दबारान सास की वर्दन नशी पज़मका के खलक मड़ी दफन की पज़मका के दन खजाइन और दफाइन दी वमा यखरुजु मिन्हा और अगर सिजुना चिदज़मु को नराउजी लका फसल रादर गुनशी वने रादर गुनशी और दगरंगी मलाइकी बाद मलाइकी अगम राउजी दज़मु को न आगा चकम दानो द ईसा अलैहि सलाम बारक रादी मिन तहतिहा फनादाहा मिन तहतिहा अल्लाह तहज़नी दलान देनो बाद वही ना गीना मुराद दावा चलान दे वादी की वा नुमा यखरुज मिन्हा न मुराद तुखमुन दी खजाइन और दफाइन दी और मड़ी बा द क़यामत पर अल्लाह ताला द गदम के नरोबासी वमा यनज़िलु मिनस समा द अल्लाह पाइलम के दा अगर चना दिलाई द आसमानुन न फरिश्ते रादी बारान वरीगी वावरी वरीगी गलई राशि और दारंगी अगा फैसली चे अल्लाह ताला कड़ी दी अगा मलाइको ता रा नाजिली की प्लान की दे के बारान वरई प्लान की दे के दाव कई प्लान की दे के दाव कई और आसमान ना अगा फैसली अगा अहकाम रा नाजिलेगी वही रा नाजिलेगी वमा यअरुजु फीहा अगा सिजना चे आसमान तखीगी द मोमिनीन अरवाह बरा इल्लियीन तजी दुआगानी बरा खीगी और आमाल खीगी फरिश्ती खीगी इलैहि यसअदुल कलिमुत तय्यब वल अमलुस सालिहु यरफअहु व हुवा मअकुम। अल्लाह ताला तौसर दे बिला कैफिन हसन बसरी बवी चिदी सर बिला कैफिन टिक की दे व हुवा मअकुम अगर तासु सर दे मायत न मुराद कम मायत तेरा इख्तिलाफी मसला दा बाद उलमा वही मैयत न मुराद मैयत बिल इल्म दे। अल्लामा बेहकी किताबुल अस्माइ व सिफात की लिखी के मुहक्कक इंद सलफ मैयत बिल इल्म दे और द बुखारी किताब दे खल्क़ व अफ़आल इबाद पयोसल दो इज्तिमा सफ़ा की दे इब्न क़ुदामा किताब दे ज़म्मुत तावील पदर इज्तिमा सफ़ा की नो मसला अगर मैयत बारक इरादा चे अल्लाह ताला द बंदिगान सरा चे माकुम दे नो हसन बसरी बिला कैफिन मुहद्दिसीन इमरार कई और मुतकल्लिमीन मुताखिरीन पदे के तावील कई बाद वही मैयत न मुरादा दे चे अल्लाह ताला हर दे हाजिर और नाजिर दे और बाद वही चना हुवा माकुम बिल इल्मी वल कुदरा ऐनमा कुंतुम वल्लाहु बिमा तामलून बसीर लहू मुल्कु समावाति वल अर्द व इलल्लाहि तुरजउल उमूर यूलिजुल लैला फिन नहार पदाखिल की परस की नुरजुब दशी
वयूलिजु अन्नहार फिल लैल वहुवा अलीमुम बिज़ाति सुदूर। आमिनू बिल्लाहि, अल्लाह ताला पदात ईमान राणे अगर वहदहू ला शरीक थे, व रसूलिही, व अनफिकू मिम्मा जअलकुम, खर्च कई द अगर माल और दौलत न च अल्लाह ताला तासु गर्दोली मुस्तखलिफीन फीह, दगा माल खुदे द प्लारो द निकू अगर मुर्शुन ताते जायदाद पातिशु, ताते तिजारत पातिशु, ताते माल और दौलत पातिशु। फल्लदीन आमनू मिनकुम व अनफकू लहुम अज्रुन कबीर वमा लकुम सशिविता सुलरा ला तुमिनून बिल्लाहि, कम शैता सुमना कवई, कम यो शैदे चिता सुमना कई द ईमान बिल्लाह व ईमान बिर रसूल। यदऊकुम लितुमिनू बिरब्बिकुम वररसूल यदऊकुम, पैगंबर दाउस्त दावत कर कई ची ईमान रही पखपल रब। वक़द अखज़ मीसाक़कुम, हालांकि अल्लाह ताला ता सुना परेबा ने वादा गश्तिरा कल च अल्लाह ताला तमाम नस्ल आदम आदम अलैहिस्सलाम दशाना पैदा को नो अल्लाह ताला ते तपूसु कुछ अलस्तु बिरब्बिकुम, टोलू विच आओ इन कुंतुम मुमिनीन। और दादा अलस्तु वादा का तो मा तन यादा नदी भी यादा कर सौदा मा यादाश न मोतबर अंबिया और सुलहावई चिदा अलस्तु आवाज उसम जमन पगुन की दे चा तालिब तदायात थी छदा दे मोर न प्लान की वक्त के पैदा शवे में ब्यामंग वर्ता वाले दवाई वाले कदा दमा मोर दा दमा वाले दादा जक मुंग तम शरान वेली अलक मोर दे राला माशूम ब्या पेजरी चला दमा मोर दा न पैगंबरानो न दया त्रिस्तुनी और द सुलहाओ न दया त्रिस्तुनी सूक्ति। अल्लाह ताला द अजल वादस्ता सुना गिसिदा इन कुंतुम मुमिनीन, या द अखज़ मीसाक न मुराद अगा अकल ले च अल्लाह ताला बंदा ता अकल वर कड़े दे दागे पदरिया बाने दा अल्लाह ताला वजूद दा अल्लाह ताला वहदानियत पेजनी। दागे वजन दमगा इमाम अबू हनीफा रहमतुल्लाह अलैह फरमाई कि यो सड़े पशाहिकुल जबल की भी दगर पशु का की दा वहदानियत पर मसला अल्लाह ताला से तपोस के उस्ताद वाले यो न मनलमा ठीक था चला मुबारक के तफसीलात याद रोजूज का दागे तफसीलात, लेकिन दा अकल पदरिया बाने यो सड़े दा अल्लाह ताला खलाकियत दा अल्लाह ताला कुदरत कामिला और दा अल्लाह तबारक व तआला का वहदहू ला शरीक वाले न बाद वही देना मुराद अगा अकल ले दायो के संवादा दा हुवल्लज़ी अल्लाह ताला का ज़ात है युनज़्ज़िलु अला अब्दिही नाज़िल पखपल बंदा आयातिन बय्यिनात, अगा आयातुना द कुरान के वाज़िह ददी इल्लत गाई से लियुखरिजकुम देदा पार चे अल्लाह ताला उबा सितासु याद आगा बंदा युखरिजक के ज़मीर या अल्लाह तले या अबद तले मिनज़्ज़ुलुमाति द तेरूद कुफ्र द शिर्क नाइलन नूर व इन्नल्लाह बिकुम लरऊफुर रहीम वमा लकुम सशवीता सुलरा अल्लाह तुनफिकू फी सबीलिल्लाह ए अय्यु शैइन यमनउकुम मिनल इन्फाक फी सबीलिल्लाह वलिल्लाहि मीरासुस समावाति वल अर्द, द अल्लाह ताला फकब्ज़े कुदरत की मीरा सुनद आसमान और दज़म की दामाल द चा पलाश के बाकी न पाती की अल्लाह सा इम्तिहान अली चिता फला गमाल की दा अल्लाह ताला द रज़ा द पर से इन्फाक क्या कन के ला यस्तवी मिनकुम नदे बराबर पता सुके मन अगर सड़े अनफका चगद अल्लाह ताला पलार के खर्च कई मिन क़ब्लिल फ़त्ह मक्के फ़त्ह मक्की या मक्के सुलह हुदैबिया अगमाल तंदस्तीवा पागमाल की चिकमो अगा वक्त चिकमो कसानो पेशीदा अल्लाह पलार के वरकड़ी दी दागे ढेर लुई अजर दे और चमा कम करम फ़त्ह शुआ ब्याखुद तमाम तरफुन न गनाइम बरातल हर जे के बाद मुसलमानान फुतूहातु इज़ा जाअ नस्रुल्लाहि वल फ़त्हु व रअयत अन्नास यदखुलून फी अगम सवाब दे, लेकिन द तकलीफ और द शिद्दत पर की इन्फाक द रेडियर लुई अजर दे। ला यस्तवी मिनकुम मन अनफक मिन क़ब्लिल फ़त्ह व क़ातला और कम कसानो च जिहाद करे दे उलाइक अअज़मु दरजतन मिन अल्लज़ीना अनफ़क़ू मिन बाद, कम कसानो छदा अल्लाह पलार के पस फ़त्ह मक्के न वरकड़ी
ذکر مکه د فتح نه پس اسلام په تمامه دنیا کې خور شو او خلق ډلې ډلې د اسلام په دایره کې داخلي دل او د فتوحاتو چاپیرنه ورود او آمدو وقاتلوا او چې چا جهاد کړل او کلن او د هر یو سره کسابقین دي او کلاحقین دي د ټولو سره الله تعالی وعده کړی د الحسنا د جنت چا چې قبل الفتح سوکت اغا یقرض اللہ قرضا حسنا چاغور کے اللہ تعالیٰ تا قرض حسن نہ مراد دا اللہ تعالیٰ پلار کے خرچ تے ادار العلوم میں پیسے لگول و جہاد کے پیسے لگول و عبادات کے پیسے لگول مساکین تور کول فیضاعفه له پس اللہ تعالیٰ باغت جزا دو چند کی مثل الذین ينفقون اموالهم الى آخر الآیہ وله اجر کریم یوم تر المؤمنین والمؤمنات دا اجر بکلچ کلچ وینی با یوم ترا پکمرد بچت وینی المؤمنین والمؤمنات یسعى نورهم منڈی بوئی اگر رانا دا ایمان بین ایدیهم مسلمانان چپا پولیس ورات تیری گی لکه سڑی سر زبردست بیٹری وی او لگولی وی غیبان اور تلار اخکاری کافران با پا ظلماتو کی وی مومن نمخ کی بدا ایمان غرنا لکه چو سڑی مخ کی بیٹری لگولی وی او لار اور تخکاری یسعى نورهم صاحب کئی اگر ناددوی بین ایدیهم و بی ایمانهم خی طرف تبم رناوی او فرشتی با اور توئی چه بشراکم اليوم زیر قبول کئی نن زیر قبول کئی کامیاب شوئی اگر زیر صدق جنات تجری من تحتها الانهار خالدین فیها ذلك هو الفوز العظیم یوم یقول المنافقون دا با اگر دی چه منافقان سڑی و منافقات خذی للذین آمنوا مومنان تبوی انظرونا الک قدری گئیو زمانگا انتظارو کئی نقتبس من نورکم چه منگم رنا حاصل کو ساسو درانانا ساسو دراناما نیبا منگم لگلو لکه مخکنی سڑی سر بیٹری وی رستنوی مڑا رو دا چستا درانانا منگم فیدا والو اقتباس مانا پارے نور چیدن دلک مراد ددین نستدیعو چه منگا رنا حاصل کو نقتبس مانا نستدیعو چه منگا زو اور رنا حاصل کو من نورکم قیلا دیتا با اویلشی منافقان با دا مومنانو نا دا انتظار مطالبو کی چه دمرا در در مدئی منگم تاسو پسیو نو مومنان بورتا ہوئی چه ارجعو وراءکم واپس شئی دا رانا دلتا نمیلاویگی دا پا دنیا کی منگا حاصل کری ہوا او بعد وہی ملائکی بورتا ہوئی چو منافقانو واپس شئی وراءکم فالتمسو نورا زان ترانا طلب کئی دلتا تاس ترانا نمیلاویگی فضرب بینہم پس ابوالشی فما بین دا مومنینو او دا منافقینو کی بسور حجاب اللہ تعالیٰ با ددائی او دا مومنانو میں اس کے پردہ را غلند کی سور مراد بحجاب فاصل چگہ حجاب بفاصلی فما بین دا مومنینو او دا منافقینو او لہو باب اغیر پاربا دروازوی سو کوئی دا لگا سورنا مراد اگا اعراف تے دا اعراف اگا غٹ دیوال یو طرف تا جنت او بل طرف تا دوزخ تے باطنہو فیہ الرحمہ دا غی یو طرف تا رحمت تے چاگا جنت تے او بل طرف تا من قبلہ العذاب دا غی جانب نبا عذابی ینادونہم منافقان با مومنانو تا آواز کی ینادون کی ضمیر مستتب دا منافقانو تا راجی دے او دا هم ضمیر بارز دا مومنانو تا راجی دے ینادون المنافقون یعنی ینادی المنافقون المؤمنین منافقان با مومنانو تا وی علمناکم ماکم و دنیا کے ولی منگا تو سرنو کننا نصلی معکم ونسکن معکم
वकुन्ना नक़ूलु नहनु आमन्ना बिल्लाहि, मुंगा खुब आमन्ना बिल्लाहि बिल यौमिल आखिर तनवी। अलम नकुम माकुम फिद दुनिया नुसल्ली माकुम व नस्कुनु माकुम वलाकिन्नकुम फतनतुम अनफुसकुम कालू बला। मोमिना बोलते न मुंग सरा न वही दरोजनो कद कुंतुम माना फिल ज़ाहिर व कुंतुम माल यहूदी फिल बातिन। तासु बच्चे मुंग सरा वही नु आमन्ना बमुमी वेदा खलो इला शयातीन कालू इन्ना माकुम इन्नमा नहनु मुस्तहज़िऊन। कालू मोमिनान बोलते वही बला हिरगिज़ दासिनदा सादा सिनदा वलाकिन्नकुम फतनतुम अनफुसकुम। तासु په فتنه کې ورځول خپل ځانونو، تاسو د نفاق او د معاصیو په بیمارو کې مبتلا وي. وتربصتم او تاسو انتظار کولو په باره د مؤمنانو کې د دوائر چې په مسلمانانو به کله چکر او مصیبت را دي. وتربصتم فی شان المؤمنین الدوائر چې په مؤمن باندې چکر راشي مصیبتونه راشي. ورتبتم او تاسو شک کولو د دین او د قرآن په دغه مسلو کې. وغرتکم او په دوکه کې ګرځولو تاسو لرا الامانیو هغه ارزوګانو، تاسو باطلې ارزوګانې وي. تاسو وی دا مؤمنان به ختم شي او مدینه به مونږ ته پاتې شي. حتی جاء امر الله، تر دې چې راغی تاسو ته مرګ راغی او دغه سیده نفاق په دغه تورو تیرو کې رخصت شوی. وغرکم بالله الغرور او په دوکه کې ګرځولو تاسو لرا د الله تعالی د ذات په باره کې شیطان وی دا سړیا کوي ارڅ چې کوي الله غفور الرحیم دی او مبخي. فاليوم لا يؤخذ منكم پسنن بنشي قبل استاسو نه منافقانو. فاليوم لا يؤخذ منكم اي لا يقبل منكم ايها المنافقون فدية ولا من الذين كفروا مأواكم النار. استاسو دو سودو دے اور دے هي مولاكم هي ناصركم دغه اور مددگار دے یا اولا بكم تاسو ردیات مناسب دے. وبئس المصير او دا اور دیر ناکار دے در وجود دے. وبئس المصير النار مخصوص بالذم محذوف دے. الم یأن للذین آمنوا آیا ندا قریب شوی مومنانو تدا خبر ان تخشع قلوبهم چلا غی پڑھنو کی عاجزی پیدا شی لذکر اللہ دا اللہ دا ذکر دا وجنا دا اللہ ذکر دا دی پڑھنو کی نرمی نے پیدا کئی یادا چھ دا دی پڑھنو کی نرمی پکار دا چھ خدای یادی لذکر اللہ. ابن مبارک دیر لوی محدث ہے دا امام بخاری دا استادانو استاذ دے او دا امام ابو حنیفہ پا شاگردانو کی لوی شاگرد دے. ابن مبارک نا چاہتا پوسکو چھ دا زہد او دا تقوی دے کلنا شروع کری دا. ابن مبارک لوی محدث یو کال بے جہاد کولو او یو کال با حج تبیارا گئے. یو کال با جہاد بل کال با حج ترا گئے. او دا ابن مبارک جہاد تاسو قتل لنبنے سڑے کتاب الجہاد چی لکل ابن مبارک تے. اور ای کہ دا ابن مبارک قصیدہ یا عابد الحرمین لو ابصرتنا لعلمت انک فی العبادت تلعب اگدہ قصیدہ دا. ابن مبارک نے چاہتا پوسو کو چی دا زہد و تقوی دا دے کرنا شروع کری دا. ویر دے او ذل درون سرا او د ملګرو سره ناستم په یو باغ کې. زمونږ باغو د میوو نه ډکو، مونږ خروټۍ مو خوړه او دارنګې میوې مو خوړې او زما دا چنګ رباب ډېر خوښ. چنګ رباب پېژنې؟ ربابونه چې خلک دي دا زما ډېر زیات خوښ و. په دې به عاشق ما سره به چنګ رباب ناستو او د شپې د را پاسېدم ما باقاعده رباب شروع کو او زما بل ملګری بل رباب شروع کو. نو د رباب نه زموږ غوږونو ته داسې اواز راتلو الم
यअनी लिल्लज़ीना आमनू, अल्लाह ताला से चाहता हिदायत की। जमने पर गुरु दा से लगे ना चाहे दा हुई चाहे न दे करीब से मोमिनानो तो दा खबरा चदा गई जुड़ने दा अल्लाह ताला जिक्र तरा मायलशी बास माखपल अगर चंग्र बाप मात को और बास लाड़म और इल्म और हादीस और फिक़्ह लारा में इख्तियार का अल्लाह ताला साजिब निजाम दे। और फुज़ैल इब्न अयाज़ तचाहुई दादवाड़ा यारात दी चले का ददगी तक़वा और द तहारत और द सूफी तो इब्तिदा संगला ईमान खबरी दे डेर लुई बदमाश हो। फुज़ैल इब्न अयाज़ डेर काफिली बतियरी दी दे पयो जिने आशिक शु ऐते दा मा तरा कई बेने दर कहू नेदा बद ननश बद बोजम। फुज़ैल इब्न अयाज़ द टूल कोर खलक खपा गमजन छिदा बसकी जान सरे नूर बदमाशानम बोतलियो पारसंग खतु और कुदरती तबुल कूर की और कारी दशबयाना फ़क़िरात सरद आयत हुई अलम यअनी लिल्लज़ीना आमनू अन तख़शा क़ुलूबुहुम लिज़िक्रिल्लाह वमा नज़ल मिनल हक़ वला यकूनू कल्लज़ीना उच्चरी की और राटो पे कुदा पासंगना चकद आना या रब्बि ज़ाकल वक्त कद आना या रब्बि ज़ाकल वक्त तो बे उसला लाड़ू ब्या मक्के मुकर्रमी था आलते ब्या द जमजम उबे खल्को चढ़कोले मजदूरी बे कोला और हलाल पैसे बे खपलो बचो तराड़ी अलम यअनी लिल्लज़ीना ताऊ मातम आयत सबक रा कई च कलब तोबो वासी कलब नवाफिल शुरू के कलब आखिरत तरफ तरवानी अलम यअनी आया करीब न दे अना शेउ अना यअनी माना करीब के दल आया न दे करीब मोमिनानो ता चगा सलात व ज़कात थी दा खबर अन तख़शा क़ुलूबुहुम चदा गरुडनु की खुशू पैदाशी लिज़िक्रिल्लाह दा अल्लाह ताला दा जिक्र दा पारा जिक्र त मुतवज्जी शी मुनज़ुन त मुतवज्जी शी तिलावत त मुतवज्जी वमा नज़ल मिनल हक़ और अगर कुरान च अल्लाह ताला नाजिल करे दे वला यकूनू और नदी विदई कल्लज़ीना ऊतुल किताब दे यहूदो द नसारा पशान में जोड़ी गई मिन क़ब्ल फ़त्वाला अलैहिमुल अमदु बस उगदशो पागैबा नमूदा फ़क़सत क़ुलूबुहुम व कसीरुम मिनहुम फ़ासिक़ून लका बारान दे बसिकू बस कही बिस्मिल्लाहिर रहमानिर रहीम वल्लज़ीना आमनू बिल्लाहि व रसूलिहि कम कसानो ईमान रले अल्लाह ताला पर वहदानियत और द पैगंबरानों पर रिसालत उलाइका हुमुस सिद्दीक़ून दा सिद्दीक़ून दी व शुहदा और दा शुहदा दी इंद रब्बिहिम लहुम अजरुहुम व नूरुहुम। हसन बसरी में फरमायल कि कुल्लु मुमिनिन शहीदुन हर मोमिन शहीद दे अगर पखपल कूर की पकड़ पुजीबा निवली नहीं मरशेवे लकदेदा अल्लाह ताला द वहदानियत गवाही वर कई शहीद पमाना द यशहदु सरम लका व शुहदाए हुए वल्लज़ीना आमनू बिल्लाहि व रसूलिहि उलाइका हुमुस सिद्दीक़ून व शुहदाउ इंद रब्बिहिम। कम सड़े चदा अल्लाह ताला द वहदानियत गवाही वर कई देम शहीद दे अल्लाह दोबारा के गवाही वर कई और बाद वही चना व शुहदा उदान तो मुस्तकिल जुमला दा व शुहदा इंद रब्बिहिम शुहदा बा जन्नतुन नईम की भी और दा गई अरवाह बा फी हवासिल तैरिन खुद्रिन तसरहु फिन्नार हवासिल तैरिन खुद्रिन और तसरहु बिहिम फिल जन्नह तसरहु बिहिम फिल जन्नह व जन्नत के बदई गिरदी उलाइका हुमुस सिद्दीक़ून। ज़हाक मुफस्सिर दे गबर सिद्दीक़ून अतकसान दी चाचे सबकत करे दे इस्लाम ता अबू बकर सिद्दीक उमर फारूक और ज़ैद इब्न हारिसा उस्मान ज़िन्नूरैन और तलहा और ज़ुबैर और साद और हमदा रज़ियल्लाहु तआला अन्हुम दा टोल नमक के रसूलुल्लाह तस्दीक का उनकी दी अगर कि सिद्दीक लक़ब सहाबों के अबू बकर सिद्दीक थे
عند ربهم لهم اجرهم ونورهم او دیت برناوی اگر رنا ورته پولیس ورات کی کار ور کوي نورهم يسعى بين ايديهم وايمانهم مخکې خي طرف نه بداین رناوی والذین کفروا وكذبوا بآياتنا کم کسانو چې حق پټ کړه دې ستر الحق عنادا وكذبوا بآياتنا اولئک اصحاب الجحیم پیغمبر علیہ السلام فرمایل چې من سأل الشهادة من سأل الله الشهادة صادقا من قبل نفسه چې یو په سړی په رښتیا په صداقت الله تعالی نه شهادت غواړي نو فله اجر الشهداء وان مات على فراشه پکور کې که پکټ پوزي باندې وړيوم دې شهید دې ځکه د الله تعالی نه ډېر په روغ نیت د شهادت مرګ وغوښتو او من مات ولم يغزو ولم يحدث به نفسه فقد مات على شعبة من النفاق دغه وجنه بزرگان دین وایي چې د شهادت لپاره دعا کوي خدا د صحت او عافیت د دین د خدمت لپاره وګت ژوند راکړي او که مرګ را دي نو د شهادت مرګ مې نصیبه کړي نو من سأل الشهادة صادقا من قبل نفسه فله اجر الشهداء وان مات على فراشه اعلموا انما الحياة الدنيا ژوندون د دنیا لعب لوبی دی ولهو او غفلت ته لکه ماشوم چې لوبي کوي او ماښام شي په او اسی نه حاصل کړي د دنیا ژوند عقل او شرب ده او تفریح د نفس ته بس چې دا نفس ته خوشاله کی او زینت ته خلق هغه باندې ځان مزین کوي لکه زما موټر ته ګورا زما بنگلی ته ګورا زما دي نوکرانو ته ګورا بس دک شعر او تفاخر چې خلق په یو بل باندې فخر کوي زنواب ما زد قبیلین پختون ما او زب پلانکی ما بس دغه فخر ده حضرت علی مار ته ویلو حضرت علی رضی الله تعالی عنہ عمار ته چې په دنیا غم مکوا کو دنیا در سره نشته ځکه دنیا د شپږو سيزونو نه عبارت ده الدنيا ستة اشیاء مأکول ومشروب وملبوس ومشموم ومرکوب ومنکوح خوراک واړی سړی چې اعلی خوراک او چې د شرب سيزونه مالاوي دا چې کوم دنو عصير تفاح او عصير عنب او عصير فلان عصيرونه خرسيږي نن سبا دا د انګورو چې کوم دنو عصير دی دا د مڼو عصير دی دا د خټکی مشروبات او دریم شه ملبوسات چې د ماده اعلی جامي وي بل مشمومات چې قیمتي عطر دي مشک او عنبر چې ما سره پراتی وي بل اعلی مرکوب می دی خاص خموټر او منکوح چې خي دو بی بیانی یا دری یا سلور بی بیانی می ددا نه عبارت ته دنیا نو حضرت علی با عمار ته وی په طعامونو کې خطو عام عسل له ځکه هغه کې شفا ده او خبره اصل د غبین د مچي غلیاړي دي دا په خله باندې د ګلنا اگر سرا کاږي او بیا هغه بل کې قې کی نو دا د غبین د مچي قې ده بزقه ذبابه او بخلص کی نو ابو کې خود سره حیوانم شریک ته هغه ته نه دیاتیو بس کې کته باندې فخر کې او اعلی جامع دیباج د رخم او رخم د چنجي قاذورات دي چنجه د توت پاڼه خورینو د بل طرف نه تیرې خم راوځي او بهترین عطر هغه مشک دی او مشک دا وینه ده د خطا د خطن د اوسو هغه نوم چخکاریولو نوم یکدم متړي نو دنیا ټول هم دغه دنیا ده او مرکوب کې اعلی مرکوب هغه زمانہ کې اسو او په اسونو باندې خو خلک جنگونه کوي او بل سره او منکوح هغه خذ دي نو دا خذ بسوي دخول مبال فی مبال هغه دې چې کوم نه سړی وړو کې او د سماته کوي نو دا نکاح مطلب سی دخول مبال فی مبال دا کل د دنیا خلاصه ده
وتکاثر فی الاموال ډیرواله د پمال کې ولولاد ما دمر دامن دی د دنیا مثال کما مثل غیث پشان د باران د اعجب الکفار نباته دا نباتو دا عجبه دا پر فاعل لے چه پا تعجب کے غردئی اگا نبات تا باران زمیدارو لرا زمیدار پہ دیر خوشحالی گی چه پا باران ما دے دا ما فصل سمر شین شو یا کفارون مراد کافران دی لکه چه دا کافر کار بلخونی دا دنیا پا فصل باندے لگیا دا خوشحالی گی ثم یهیجو بیا دا فصل اچھی دا فصل اچھی فتراو تبے وینی مصفر زیاد دغرنگ انسانم دے انسان بچیوی بیا لوشی بیا زوانی سمر خشتا مخی دا مخنے وینی ساسی خشتا سترگی او چی بودا شی سترگی دوغل تپروزی مخی پی پڑشی غاخونے نوی خبری نشی کولے وفی الاخرت ثم یکون حطاما بیا گیاگانی چورا چورا شی دغرنگ دا انسان زندگیم دا وفی الاخرت عذاب شدید او بیا دا کافران دا پارا سخت عذاب دے پا جہنم کی ومغفرتن و مومنان دا پارا بخن دا من اللہ وردوان وما الحیات الدنیا الا متاع الغرور سابقو الى مغفرت من ربکم دا دنیا فنائیت موکتو دا دنیا تم متوجہ کی گا سبقت کا و بخنتا توبہ و باسا چھ اللہ تعالی دے ابخی سابقوا الى مغفرة ترغیب الى التوبہ من ربکم دا جانب دربنا وجنت سبقتو کئی جنتونو تا اردوها چی داغی فراخی پشان دا فراخی دا اسمانون او دزمکو دے پلنوالے دمرا دے نوگدوالے بیلا سمرائی دا اسمانون او دزمکی چی طول جمع کی اعدت للذین آمنوا باللہ ورسوله ذالک فضل اللہ یؤتیه من یشاء دا بخنا او دا جنت نعمتنا دا اللہ فضل لے ورکی من یشاء اغا چاہتا چاہا دا دی اہلی واللہ ذو الفضل العظیم ما صاب من مصیبت نرسی گی سا مصیبت کپا یو قوم قحط سالی رالا باران نکی گی وباو بیماری پر رالا ناجورتیا پر رالا دا نرسی گی مگر دا طول خبری لوح محفوظ کے مندرج دی ولا فی انفسکم تکلیف نرسی تاستا پا نفسونو کی ناجوڑ شوی یا در باندې یرا رالا یا خپل خپلوانو کې د څوک مړ شو دا ټول خبرې لیکلې دي فی کتاب په لوح محفوظ کې من قبل ان نبراها مخکې د دینه چې دغه نفس مونږ لانو پیدا کړي نبراها کې ها ضمیر نفوس تراجه ده ولا فی انفسکم یا د نبراها ضمیر راجه ده مصیبت ته یا د نبراها ضمیر راجه ده زمکه تزمکم لانو پیدا چې مقادیر لیکل شوی دي ان ذلک علی الله یسیر لکی لا تأسو دا تقادیر دی دا پارا لیکل شوی دي چې تاسو غم نه کوئ علی ما فاتکم پاغه رزق باندې چې کم تاسو نه فوت شلو ولا تفرحوا دی دا پارا چې خوشحالی نه کوئ بما آتاکم کم نعمتونه چې الله تاسو ته درکړي دي والله لا يحب كل مختال فخور الذين فخور غدي لویمار غدی یبخلون چه بخل کئی ویامرون الناس بالبخل ومن یتول فإن الله هو الغنی الحمید سوک چه دا تعلیمات و ربانیون اعراف کئی اللہ تعالی بین یاد دے لقد ارسلنا رسولنا بالبینات منگا لگلو پیغمبران پا موجزات سرا پا شرائع سرا اغیت مسرگن احکام دا شریعت ورکڑی وانزلنا معهم الكتابا منگا نازل کڑیو دا غی سر کتابون و صحیفی والمیزان و شریعت میزان مراد شریعت پر شریعت دا ظالم ظلم ختمی گی و مظلوم تا حق اگا حاصلی گی یا میزان مراد تلدا یا میزان مراد اگا عقل لے لیقوم الناس بالقسط وانزلنا الحدیدا منگا پیدا کڑلا اسپنا انزلنا قمنا دا خلقنا و دا انشانا سر فیہ بأس شدید پدے کی دا جنگ دیر لوی سامان دے انگریزانو دینا فیدا واغشتا چراشی دا اسپننا آلات جوڑا ہوئی ومنافع للناس او پدے کی دیر نفی دی دا خلقو دا پارا دا سمر مشینری چی دا تمام دا اسپننا جوڑی مشینری چی سمر دا
د غنمو د وړولو دپاره جرندې او دارنګې د کوینه د اوبو استو ماشینونه او دا موټرې او دا لارۍ او دا جیادونه دا تمام آلات چې څومره دي تر دې چې کوم آلاتو کې د ایټم بمونه وغیره جوړېږي هغه تمام آلات د اوسپنې نه دي په دنیا کې چې کومې کارخانې ته ورشي تمام آلات خوا د کپړو ماشیني او که د دوایانو ماشیني او که د کاغذ ماشیني د دنیا ماشینري د اوسپنې په ذریعه باندې لګیا دی چلیږي نو کافرانو دینه ښه فایده واخیسته او مسلمانان عیاشۍ کې مبتلا دي عیاشۍ کې 55 اسلامي ملکونه دي 55 او دغه په عیاشۍ کې لګیا دي مبتلا دي حالانکه مونږ ته حکم دی واعدوا لهم ما استطعتم من قوة ومن رباط الخيل ترهبون به عدو الله وعدوكم وانزلنا الحديد فيه بأس شديد پدې کې د قتال سامان دی ومنافع للناس وليعلم الله دې لپاره چې الله تعالی جدا کی من غسوک ينصره سوک چې د خدای د دین مددګاری ورسله بالغيب ان الله قوي عزيز ولقد ارسلنا نوحا وابراهيم وجعلنا في ذريتهما النبوة والكتاب فمنهم مهتد داغي اولاد کے بعد فهدايته وكثير منهم فاسقون ثم قفينا قلت لكم قفينا في الاصل قفونا وقاتل واو في الدرجة الرابعة او دا قانون صرفی دی چې واو په دریم دی بیا څلورم او پنځم دی تلاړ شي په یې باندې بدلیږي بار بار تیر شو یو سپک غون امتحان مم نرنالو دی او ګنټي موږ معلومو چې کوم طالبانو خواري کړی دا کنه آسان امتحان ویل لکه کفینا پاسل کې سو امتحان الکه د تذکیر به اعلی الله او مثال خی تذکیر به ایام الله ستوي تذکیر به ما بعد الموت ستوي الکه د مکی او مدنی میں کې فرق سی مکی صورت کم توي مدنی صورت کم توي او په تفسیر کې خط تفسیر کم ده تفسیر القرآن بالقرآن دریم بالحدیث دریم باقوال صحابه الکه تفسیر القرآن بالقرآن متصلا مثال خیل شر قرآن دا تفسیر القرآن بالقرآن منفصلا مثال خیل شر دا سے آسان سوال بھئی دا دید پارا چل یعلم اللہ المجتہد والکاسل والنائم لأن با الحمدللہ طول طالبان محنت کی لیکن بعض طلاب یأکلون ویشربون ثم ینامون بس دیو لنگون امتحان مدرنالو که خیل ځکه اکثر طالبانو موږ نه امتحان غشتل پکار دي کم از کم چې د دې ترجمه او د نورو ترجمو مې کې سناس امتیازي نه مې دا خډيره خبره چې تاسو مطالبه کوئ ثم قفینا علی آثارهم نو دا امتحان مې لکه قفینا پاسل کې سو چرته د نحوی یا د صرف یو مثال بم پکې راځي آسان امتحان وای صرف پته لګی د امتحان مقصد دا نه چې طالب عاجز کا ما تا قسم نے کم پر چلا کا دبا منو لکم دب امتحان مطلب نہیں خم مدرس تور کو سوالات ور ترا ولا غو ماجد ہے زمونږ شیخ حضرت مولانا عبدالحق رحمت اللہ علیہ فرمایل پر چگرانه مجوړ وي د امتحان مطلب دا دی چې طالب سو خواري کړی دا بس دا معلومولی تعجیز مقصد نہیں ولقد ارسلنا نوحا وابراهيم وجعلنا في ذريتهما النبوة والكتاب فمنهم مهتد وكثير منهم فاسقون ثم قفینا علی آثارهم بیا موږ لګلیو هغه پسې نوح علیہ السلام ابراهیم علیہ السلام برسولنا موسی علیہ السلام الیاس علیہ السلام داود علیہ السلام سلیمان علیہ السلام بلا پیغمبران وقفینا بیا ور پسې موږ لګلیو به عیسی ابن مریم یاد اعتراض چلګه د عیسی سره ابن مریم را دي او چرتم د رسول الله سره به محمد ابن امینه نه دراغله عیسایان وای چې دغه عیسی افضل اگر سر دا مور نم ذکر دے کولے سی جواب ماشاءاللہ وآتیناہ الانجیل وجعلنا فی قلوب الذین اتبعوه امگا گردولے دے پلڑنو داغا کسانو کی چید عیسیٰ علیہ السلام تابدارو رأفتا نرمی ورحمتا او رحمت ورہبانیتا ابتدعوها لیکن غید رہبانیتا ابتداؤ کا او ما کتبناها علیہم منگ بانے دا مونږه دا غي باندې لازمه کړی نه و رهبانيت دی ته وای چې هغه خلکو با په عبادت کې ډیر زیات مشقت کولو واده به هم نه کولو چې دا واده یو نعمت ته مونږه ځان په نعمتونو باندې نه مبتلا کو
شپه ورځ به بس د انجیل تلاوت کو، ذکر او اذکار به کو، لیکن دا غیر آیت به اونکو الا ابتغاء رضوان الله. حالانکه دا غینه امر شو دا الله در رضا. دا بدعت د ځان نه جوړ کو د رهبانیت، مونږ ورته د دې امر نو کړي. الا ابتغاء مونږ دا غینه طلب کړو چې الله را دي کوي. فما یادا چې بعض کسانو د دې ابتدا د رضوان الله لپاره وکړه. فما راوها اغه د دې رعایتونو کړلو حق رعایتها، پورا رعایت. الله تعالی دا غي د رهبانیت مذمت کوي. یو خدا بدعتو او بدعت په دین کې ډیره ناکاره خبره ده. د بدعت معنا دا ده چې ته په پیغمبر باندې دروغ جوړې، چې ډېرې خبرې د پیغمبر نه پاتې دي. زه دغه دین مکملومه. د بدعت ځکه ډېر لوی جرم دی، لکه نن سبا د بریلیان د اذان نه مخکې چې کوم دنو درود شروع کی او بیا د هغې نه وروسته چېرته هم په احادیثو کې نشته. بدعت معنا دا ده چې یو شی د رسول الله مبارک نه د صحابو نه منقول نوي او ته د هغې خپله ایجاد وکړي، نو دا په رسول الله تهمت لګول دي چې ګویا هغه نه دا شی پاتې ما ورته مکمل کو. حالانکه الله تعالی وایي الیوم اکملت لکم دینکم واتممت علیکم نعمتی ورضیت لکم الاسلام دینا. یو که طالب محمد رسول الله بسم الله الرحمن الرحيم. وكانوا يصرون على الحنث العظيم وكانوا يقولون إذا متنا وكنا ترابا وعظاما أئنا لمبعوثون أو آباؤنا الأولون قل إن الأولين والآخرين لمجموعون إلى ميقات يوم معلوم ثم إنكم أيها الضالون المكذبون لآكلون من شجر من زقوم فمالئون منها البطون. د زقوم نبتا سخپل خیټه ډکوي. فشاربون علیه بیا بسکی پدې د پاسا من الحمیم گرم اوبه. فشاربون شرب الهیم دا گرم اوبه دا سسکی لګتګه اوخ او تګه حیوان چې څنګه وبسکی. هیم دا اغا زناور ته وای چې انتهایی تګي او راشي او بیا په بو باندې نه مړیږي. الهیام تاء تشبه الاستسقاء، دا یو بیماری ده. استسقاء بیماری ده چې وبس کس کی او سړی مړیږي نه. هغه اوخان چې کم تګي وي دا غي پشان بدای دا ګرمه وبس کی. هذا نزلهم دا د زقوم خوراک او بر پیدا گرم او با دا د دې مل مستیا ده. یوم الدین د قیامت پرز، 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 یوم الدین د قیامت پرز.